پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ ءِ ردا آرمی چیف جنرل سید عاصم منیر ءِ چیر دستی ءَ 265ویں کور کمانڈر کانفرنس بوتگ۔ کانفرنس ءَ قوم ءِ امن ءُ محکمی ءِ واستہ شہدا، افواج پاکستان، دگہ قانون نافذ کنوکیں ادارہانی قربانی، پاکستانی شہریانی لازوال قربانیاں ہم زبردست خراج عقیدت پیش کتگ۔ قوم ءَ ملکی سلامتی ءِ مجموعی جاورحال ءِ سرا آپریشن عزم استحکام ءِ جتائیں پہلوانی سرا تفصیلی ہیال لیکہ درشان کنگ بوتگ۔ پٹرولیم ءُ گیس ءِ شوہاز ءُ ودی کنوکیں کمپنیاں پاکستان ءَ 3 سال ءِ نیام ءَ 5 ارب ڈالر سرمایہ کاری ءِ جار جتگ۔ ملکی ءُ درملکی پٹرولیم ءُ گیس ءِ ای پی سیکٹر ءَ مزن وزیر شہباز شریف ءِ قیادت ءِ سرا اوپار درشان کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، دمگی ذخائر ءَ چہ لس مہلوک ءِ واستہ ایندھن ءُ گیس ارزان باں۔ پاکستان تیل ءُ گیس ءِ درآمد ءِ سرا ہر سال اربوں ڈالر خرچ کاں۔ شہباز شریف ءَ مزن وزیر ءَ نائب مزن وزیر اسحاق ڈار ءِ سروکی ءَ یک کمیٹی یے جوڑ کتگ، ایشی ءِ تہا ہمگرنچیں واکدار، سیکرٹریز ءُ ماہرین ہوار باں۔ پاکستان پیپلز پارٹی چیئرمین بلاول بھٹو زرداری ءَ کوئٹہ ءَ پریس کانفرنس ءَ تران کتگ، گوشتگ، مزن وزیر ءَ ایمنی جاورانی سرا آل پارٹیز کانفرنس لوٹائینتگ۔ پیپلز پارٹی اے پی پی ءَ الم ءَ بہر زوریت، بلوچستان ءِ کم گواجنانی تہا مہلوک ءَ ریلیف دئیگ ءِ کوشش کنیں۔ پاکستان پیپلز پارٹی چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوں پیپلز پارٹی بلوچستان ءِ زالبولانی ڈل ءَ گند ءُ نند کتگ۔ زالبول ونگ ءَ پیپلز پارٹی ءِ چیئرمین زالبولانی تنظیمی جیڑہانی سرا سہی ءُ سرپد کتگ۔ بلاول بھٹو ءَ بلوچستان ءِ سروزیر کڈنی داتگ کہ زالبولانی جیڑہ گیش ءُ گیوار کنگ بہ باں۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ، بلوچستان ہما گوستگیں بازیں دہکاں چہ ملک ءِ اے دگہ صوبہاں گیس دئیگا انت، بلے ایشی ءَ ابید بلوچستان ءِ وتی بازیں دمگاں گیس نیست۔ اے جاوراں گہتر جوڑ کنگ ءِ واستہ گام چست کنگ المی انت۔ اگاں تچک ءَ اے دمگاں سسٹم ءِ تہا آرگ مشکل انت، گڑا اے دگہ گیس ایل پی جی سپلائی کنگ ءِ بندوبست کنگ بیت انت۔ مستونگ ءَ ٹریفک ویل ءَ پنچ مردم ٹپی بوتگ۔ بنشون ءِ ردا اولی ویل یونین کونسل کمبر کڈکوچہ ءَ پیش اتکگ۔ اودا دو موٹر سائیکل ءَ وت ماں وت ءَ ڈیک وارتگ، چہ ایشی ءِ آسرا ءَ سئے مردم ٹپی بوتگ۔ چوشکہ دومی ویل یونین کونسل زالی کڈکوچہ ءَ دو موٹر سائیکل سوار تیز رفتاری ءِ سبب ءَ کپتگ انت ءُ ٹپی بوتگ انت۔ درستیں ٹپی یو سی چیئرمین اسماعیل بلوچ ءِ نگرانی ءَ فری آف کاسٹ بنداتی طبی کمک دئیگ ءَ پد ڈسچارج کتگ انت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون عمر ایوب ءَ گوشتگ، اسلام آباد ءِ ڈپٹی کمشنر حکومت ءِ ٹاؤٹ جوڑ بوتگ۔ اسلام آباد ءِ قومی اسمبلی ءِ اپوزیشن لیڈر پی ٹی I ءِ راہشون عمر ایوب ءَ گوشتگ، مئے جلسہ ءِ جارانک رد کنگ بوتگ۔ ڈی سی اسلام آباد بگوشیت کہ کئی گپ ءِ سرا عمل کنگا انت۔ عمر ایوب ءَ اے ہم گوشتگ، مروچی پی ٹی I ءِ سیاسی کمیٹی ءِ میٹنگ انت۔ حکومت ءُ پٹرولیم ڈیلر ایسوسی ایشن ءِ نیام ءَ مذاکرات سوبمند بوتگ ءُ ڈیلراں ہڑتال ہلاس کنگ ءِ جار جتگ۔ پٹرولیم ڈیلر ایسوسی ایشن ءِ جنرل سیکرٹری نعمان بٹ ءِ ردا انکم ٹیکس، پٹرولیم مصنوعات ءِ نیاد، ریگولیٹڈ سیکٹراں فنانس ایکٹ 2024 ءِ سیکشن 136 ایچ ءَ چہ پٹرولیم ڈیلر جیڑہانی دیمپانی بوتگ۔ جنرل سیکرٹری نعمان بٹ ءِ ردا سیکشن 169 فائنل ٹیکس ءِ رجیم ءِ دائرہ کار ءَ کایاں۔ آرڈیننس ءِ ردا ڈیلرز، ریٹیلر آؤٹ let's tax ءِ ذمہ داری ءِ سرجم ءَ اخراج انت۔ محرم الحرام ءِ نوک چارگ ءِ واستہ مرکزی رویت ہلال کمیٹی ءِ دیوان مروچی کوئٹہ ءَ بیت۔ دیوان ءِ سروکی چیئرمین مولانا عبدالکبیر آزاد کنت۔ بنجاہی وزارت مذہبی امور ءِ نوٹیفکیشن ءِ ردا محرم الحرام 1446 ہجری ءِ نوک چارگ ءِ واستہ مرکزی رویت ہلال کمیٹی ءِ دیوان مروچی 6 جولائی ءَ ڈپٹی کمشنر کمپلیکس کوئٹہ ءَ بیت۔ نیشنل الیکٹرک پاور ریگولیٹری اتھارٹی نیپرا ءَ لین ءِ نیاداں 3 کلدار 33 پیسہ یک یونٹ ءَ گران کتگ۔ نیپرا ءَ لین ءِ گران کنگ ءِ نوٹیفکیشن شنگ ہم کتگ۔ چہ ایشی ءِ رد ءَ نیاداں گیشی مئی ءِ فیول ایڈجسٹمنٹ ءِ مد ءَ کنگ بوتگ۔ نوٹیفکیشن ءِ رد ءَ لین کارمرز کنوکاں چہ گیشی وصولی جولائی ءِ بلزاں کنگ بیت۔ گیشی اطلاق لائف لائن ءُ کے الیکٹرک صارفین سرا نہ بیت۔ ایران ءِ صدارتی گچین کاریاں مسعود پزشکیان سوبمند بوتگ۔ ایرانی میڈیا ءِ رد ءَ اصلاح پسند امیدوار مسعود پزشکیان ءَ صدارتی گچین کاری ءِ دومی مرحلہ ءَ 1 کروڑ 63 لکھ ووٹ زرتگ، چوشکہ آئی ءِ مد مقابلہ ءَ رجعت پسند سید جلیلی 1 کروڑ 35 لکھ ووٹ زرتگ۔ ایرانی وزارت داخلہ ءَ مسعود پزشکیانی ءِ سوبمندی ءِ جارانک شنگ کنان ءَ گوشتگ، 69 سالیں مسعود پزشکیانی ایران ءِ صدر گچین بوتگ۔ مسعود پزشکیانی ہارٹ سرجن ءُ رکن پارلیمنٹ بوتگ۔ کراچی ءَ ترندیں گواتانی کشگ ءِ رد برجاہ انت، چوشکہ شہر ءَ دوشنبے روچ ءَ ہور ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ رد ءَ کراچی ءَ کشوکیں گواتانی رفتار ءَ گیشی بوتگ۔ زری یعنی زرباری نیمگ ءَ چہ کشوکیں گواتانی رفتار 39 کلومیٹر فی کلاک بیتگ۔ شہر ءَ نیم ساعت یا شپ ءَ جاہے جاہے شنز یا ہور بوت کنت۔ بشی ہورانی اے سسٹم دوشنبے روچ ءَ گرند ءُ گروک ءَ ہوار ترندیں گواتانی پجی ءَ ہور بوت کنت۔ خضدار ءِ دمگ وڈھ ءَ سرجم ءَ دربندیں ہڑتال کنگ ءُ کوئٹہ کراچی مزن دگ بلاک کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، فورسز ءِ نیمگ ءَ مئے پرائیویٹ سیکیورٹی کارندہ تنگ کنگ بنت، مارا سرکار ءِ نیمگ ءَ ہچ وڑیں تحفظ دئیگ نہ بیت۔ مئے پرائیویٹ سیکیورٹی ہم تنگ کنگ بوگ ءَ انت۔ نصیر آباد ءَ پی ایچ ای ءِ واکدارانی نااہلی ءِ سبب ءَ محلہ جوڑان خان ءِ جویا ہوار بازیں دمگاں سرکاری واٹر سپلائی گوستگیں بازیں روچ ءَ ہراب بوگ ءِ سبب ءَ بند انت۔ چہ ایشی ءَ ورگ ءِ آپ ءِ تنگی انت۔ مہلوک ءِ گوشگ انت واٹر سپلائی گوستگیں بازیں روچاں ہراب انت، بلے واٹر سپلائی ءِ شر کنگ ءِ واستہ پی ایچ ای ءِ نیمگ ءَ ہچ وڑیں دلگوش دئیگ بوگ ءَ نہ انت۔ سوراب ءُ آئی کشگوری دمگاں لین ءِ دراجیں لوڈشیڈنگ ءِ سبب ءَ کشت ءُ کشاری پڑ تباہی ءِ سیمسرا سر انت۔ پیماز، ٹماٹر ءُ اے دگہ تیاریں فصل پہ وہد آپ نہ رسگ ءِ سبب ءَ کشار ہشک بوگ ءَ انت۔ کوئٹہ ءَ فاطمہ جناح اسپتال ءَ کانگو وائرس ءِ نوکیں کیس ءِ رپورٹ بوتگ۔ چہ ایشی ءَ پد صوبہ ءَ اے سال ءَ کانگو وائرس ءِ کیسانی کچ 14 ءَ سر بوتگ۔ زانگ بہ بیت کہ اے سال ءَ کانگو وائرس ءِ 14 نادراہ دیم ءَ اتکگ انت، ایشانی تہا سئے مردم بیران بوتگ۔ جعفر آباد ءِ جڑیر شاک ءِ ٹیل ءَ کشت ءُ کشاری آپ نہ رسگ ءِ ہلاپ ءَ زمیندار دہکان کارانی نیمگ ءَ زہرشانی کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں ڈیرہ اللہ یار ءِ جتائیں دمگاں زہرشانی کنگ ءَ پد ڈپٹی کمشنر ءِ کارگس انگر کتگ ءُ محکمہ ایریگیشن ءِ ہلاف نعرہ ءُ گام جتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، محکمہ ایریگیشن کشت ءُ کشاراں آپ دئیگ ءَ بے سوب انت۔ شہداد کوٹ ءِ میتگ ٹنل جمالی ءِ جاہمننداں شہداد کوٹ پریس کلب ءِ دیما میٹرنٹی ہوم انتظامیہ ءُ ڈاکٹرانی نااہلی ہلاف ءَ زہرشانی کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، ڈاکٹرانی نااہلی ءُ بے پرواہی ءِ سبب ءَ منی لوگی ءُ کسانیں چک بیران بوتگاں۔ ملک ءِ مستریں شہر ءُ معاشی بنجل کراچی ءِ جتائیں دمگاں جار ءُ بے جاریں لوڈشیڈنگ ءِ رد برجاہ انت۔ بے جاریں لوڈشیڈنگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ مہلوک ءِ گوشگ انت، بل دئیگ ءَ ابید 10 کلاک ءَ گیش لوڈشیڈنگ کنگ بوگ ءَ انت۔